What's this? This is the car. Okay, watch. Look at this car. Watch. Wow. Oh my God. I'm doing it again. With my mouth now. Oh my God! It's crazy. Yeah. Okay, watch. Look at this car. Put it here. Give me your hand and think of any number between 1 and 10 in your mind. 1 and 10. Okay. Come. I think your number is 7. Yeah. Yes. Crazy. Seven. Yeah. Watch. Yeah. I'm gonna take this car and watch. Wow. I have a coin. Come. Close this. I put this coin in my hand like this, and I want you to blow on it. Blow. Wow. Amazing. You know where is the coin? I don't know where is the coin. In my nose. Wow. Thank you so much. Where's the coin? I don't know. Have a nice day. Where's the coin? Can you give me your phone, please? Yeah. I'm gonna do something with this phone. What's the phone? iPhone X? iPhone I'm 8. Gonna switch iPhone 14. Watch. 1 disappear. 2 disappear. 3. Watch. It's iPhone 4. It's for you. Have a nice day. Thank you. Hey les gars, le tour du 18e siècle. Bonjour madame. Bonjour. Quel est votre prénom? Gabriel, marquise de Petain. Moi je m'appelle Sofiane. Ok. Je viens de 2021. Vous êtes jeune, hein? Regardez, vous voyez les chewing-gums? Ouais. Choisissez un chewing-gum n'importe lequel. Celui-là. Prenez-le. Et regardez bien, ça va très très vite. Regardez les chewing-gums. 1, 2, 3. Comment vous avez fait? Ah c'est de la magie. Du chocolat aussi. Bah oui, tenez, c'est pour vous. Trop bien. Bah, vous, vous le ramenez à Louis XIV? C'est gentil, merci beaucoup. En fait, je vais te demander de penser fort à un animal dans ta tête. N'importe lequel, vraiment que tu penses vraiment à un animal. C'est bon, okay. Tu l'as? Ouais, vas-y, j'ai. Je vais essayer de le découvrir. Je prononce ce mouchoir. Ouais. On va essayer de faire comme ça, regarde. 1, 2, 3. Est-ce que tu peux me dire ton animal, s'il te plaît? Un lapin. Oh putain. Non, mais en vrai, putain, t'es trop chiant. En origami en plus. Ah, en origami en plus. Il est trop beau. Ok, alors mec, t'es archi chaud. En vrai, archi chaud. Bravo. C'est bravo, ça, vraiment à toi, bravo. Ouais, c'est ça, ouais. Ouais, c'est ça. Ah, j'ai qu'un ouad. Qu'un ouad. Ok, là. غنفرح السلام عليكم. هاني ماشي مشكل. عندك شي ورقه فلوس؟ ما عندك شي 20 درهم؟ ما عندك شي جبد جبد لي 20 درهم. جبد لي 20 درهم ما تخافش. طيب عجبك الحال. طيب ما عندي خوك عطيتي نعطي لخويا. انا غنعطيك شي حاجه احسن من 20 درهم. والله اعطيني. اعطيني. ما تخافش والله ما تخاف. والله ما تخاف. والله ما تخاف. عارج 400 درهم شي مزيان. شوف فين مزيان. شوف غنشدها ونحطها هنايا صافي. انا ما عارف يا خويا شوف ما يدير. انت شوف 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 مزيان. انا ساكن في المغرب كامل. الله اخويا شوف عاد عاد جيب لك السكر ديال البيبي وسكين. الله اخويا تمشي. الله يجيب عاد بحال درتيها. الله اخويا تمشي. الله يحفظك. الله يحفظك. الله يحفظك. الله يحفظك. بغيت ربي يحفظك من عندك. الله يحفظك. شوف دير خويا هادي. لا بغيت تقدم لنا ما يلقيني عليها ما والو. هادي نوض معايا نوض. نوض معايا. جبد لك 200 درهم اللي تبدلات. عرفت. هادي مشيت.
بعدا اجي معايا نمشيو للحانون نصرفوها باش تكون هاني باش تكون هاني اجي لا باش تكون هاني حيت حاب واش ماشي فلوس بصح درهم ارى لي هذيك 200 درهم اه يا شيخ عندك الوالدين اجي عندي باش تاكد والله يعطيك خير اجي اعطيني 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 لا لا حجم انت كتعرفوا هادو فلوس ديال بصح اييه يلا الله يرحم هاني يا صاحبي الله يحفظك الله يرحم لك الوالدين الله يعطيك وليدي العون ان شاء الله يعطيك الرز اللهم امين باقي عندي شي واحد 500 صبيح وصرفت وديرها لي هارتش واخا خويا الله يرحم نعطيها لك صبيح ما نمشي نصرفهمش نعطيها لك صبيح الله يرحم ودابا دخلنا عليك بالله صافي خويا سمح لي ودابا شوف ربحتي هادشي شحال 20 درهم قدام قول الحمد لله خلي البوفري الاخرين مساكن باغي انت الله خويا تا هو مسكين مريض في رجلو غندعم معاكم اخويا الله يعطي ربي الله يسهل بغا يتربي حفاتكم الله يسهل تركبوا حد وليدي الله يجعل ربي الله يسهل بغا يتربوا بالمعاش ومول العرضي يعطيكم الرزق والعوين يخلي لكم الوالدين والوليدات الله يحفظك سميتك عطيني الكارو ديالك ولو الكارو شحال ولا هذاك هذا هذاك واحد الابابيه و تقدر تحيد الفيستا ديالك حيدها تاخذيت هاد الفيسا والله ما عرفتش نسيت ونحاولوا نديروا واحد اللعبه زوينه عندك حلقه غنلعب مع الله ماشي مشكل ماشي مشكل سير تفرج عليها مزيان مزيان الله يلاه شنو حوايجك تحرقت ياك تحرقت هذا جامد تحرقت ياك اما تحرقت كاين والو من عندي مزال الله يعاونكم قلب ماشي فين الكارو بصحتك الكارو السلام عليكم الله يحفظك الله يعاونكم الله يعاونك خويا السلام عليكم وعليكم السلام حاج اهلا وسهلا زين زكريا 5 5 هنا الوقت قول لي وي ما عندك شي 100 ريال ولا جوج دراهم 100 ريال عطيني 100 ريال علاش عندك واحد اللعيبه انت شوف يلا ها هي